نسخم بزسرعكم وسرح كالوت سبات تمسكينهم يفلتدو ناتكم فترة نكالوت سبات مدايب كوينو ريوخم وتفلتدو امبار إذا شابعي تحقي روبرت جرين أو لعليكم فتسيمم والو كبرات تختاتلتي لومي حق قطر شوعته سراحكا بسبات تسرح كبرقن نبع الخوصة دزبل نباخم كنبلينا حق قطر شوعته get others to do the work for you but always take the credit سراحكا بسبات أسرح كبرقن نبع الكوسة فردي ويدما judgment الأما خان مسخاع نايكالوت سبات طباب فلتتن صعرن تتغم إذا حاجة زي كبور جزي خان قلبت كان زدحن طرح زي كونس بلوز قلتافن بقعة زلو وسب كم زخونكا زقلت نجر كفتر الكايو أمو داتا اتوم زحجزو خاسبات كرسعو يوم نسخاجن كتذكريخا كالوت كسرحو الكا زلووم نجر فتسمو بعل خايت سرحيو جزيخا ناوكاليو علو روبرت جرين حدا تاريخاوي أبنة تلعل أو شحن شمونت 1883 متمرت فرنجي نيكولا تيسلا استبحاله من إساي سربياوي ساينتست أو أوروبا زركب كامباني كونتيننتال إديسون يسرح نيرو تشارلز باتشلر استبحاله نايت فابريكا سرح مكايدن ناي توماس إديسون ناي كربا عاركن دما بقعتن بلوص محازاينتن تيسلا مسرائي نا أمريكا كيدو عدلو كموكر أأمنو ناب إديسون دما بعلو زي صحافة ناي مفالت دبدابي هيو سددو تيسلا اتا دبدابي حزو نا أمريكا قنعه مس إديسون دما تراخبه تاز تلاختلو دبدابي ني إديسون هابو إديسون اتا كابعاركون أو أوروبا زلات كالو سراح مكايدن زي تلاختلو دبدابي تقبلو مسنببه شعون الشعون نتيسلا أو تكالو قصرو زعلت زيان مكران صقمن هيو تيسلا حديلا زجمرت علتيها تيسلا أو نيويورك مس إديسون مستقصره نتوم نا إديسون دحرات ديناموتات ممحياش من قدتات النادلي أم معلتي 18 ساعات يسرح نيرو أمو داتا اتوم دحرات ديناموتات مولء بمولء داقم كندفوم حساب أقربه زي حساب ني إديسون نعمتات كوستد زخيل كبيد عمام خوينو ترايو قنان تيسلا ندحر قيركايو $50,000 كبكا يبلو تيسلا ليتن قطرن أبت بروجكت سريحو دحر حد عامت دمان أزيز تمحايشة أوتوماتيك مقوطاصر زلو دينامو أفري نتب السرات نمنقارن قال زتا تولو $50,000 نمقبالن ناب إديسون كده إديسون بتمم محياش تحقيسو كبر دما نسون كامبانيو نسيدومو قداي اتكفليت مستلع لقنان نتي من إسي سربياوي تيسلا نا أمريكاويان قلدي أيردك كانديو إلو نيشتو سخدمو ترحبو ناي تيسلا زعبي باقي ناي تلواواتي مسحاب AC إلكتريك سرعات مفتار نيرو إديسون جن أبتقصالي مسحاب DC سرعات يوزا من نيرو إديسون نمرمر تيسلا مدقاف ترح زي كونس سنحون سرحون معنقاف زكالو خلو غيرو إيو تيسلا دحر طلمت إديسون قصو ناب جورج ويستنغهاوس تبهاله ناي بيتسبرغ هابتام ملسا ويستنغهاوس نمرمر تيسلا مولو بمولو حقزو كاب مصاي مخسب دما لعل كفليت كهبو تسمامعه تيسلا زمعبلو ناي AC سرعات كسابلومي مسرت إلكتريك خوينو يقلقللو قنا اتباتنت وي مسل مهازي بسمو مستمزقبه كالوت ساينتستات قدموم مسرت كم زنصفو بمخان كبرؤو نموساد مصو سمو أبتحنفشفش طفا هزب دما نتفترا مس ويستنغهاوس بعلو كتحزو جمرا دحر حد عامت ويستنغهاوس بيجي بيربانت مورغان ناي موحات فتنة سلازقاتمو تي مستيسلا زنبرو ناي كفليت سممع كسرزو تقددا ويستنغهاوس نت ساينتست كله كفليتو انتخفلوو كامبانيو كم زي تترفوون قلتسلو تيسلا دمان نتي ناي فترا مسلو $116,000 كشتو أمنو شعو إذا جنزب عبي ينيرو قنا كابتنا $12 مليون كفليت نايتيق زي واقان أزيو زو حدا ينيرو اتوم أوفرتي نتيسلا كابابتو كم مسل مهازنتو كم اون كابتي أبهيوتو زنبرو عبي يمهزو كبرؤو قفي فمو ناي جوجلي المو ماركونيسم
ምስ ምፍጣር ሬድዮ ንዘለዓለም ተታሒዙ ይርከብ ግና ማርኮኒ ኣብ 1899 ዓመተ ምህረት ፈረንጂ እቲ ናይ መጀመርታ ናይ ሬድዮ ምልክት ምስ ፈነወ ቴስላ ኣብ 1897 ዓመተ ምህረት ፈረንጂ ዘመዝግቦ ፓተንት ከም ዝተጠቐመ ስርሑ ድማ ኣብ ምርምር ቴስላ ዝተመርኮሰ ከም ዝነበረ ውሕዳት ሰባት እዮም ዝፈልጡ እንደገና ካብዚ ስራሕ ቴስላ ዝኾነ ገንዘብ ኮነ ክብሪ ረኸበን ቴስላ ነቲ ኢንዳክሽን ሞተር ከምኡውን ነቲ ኤሲ ስርዓት ዝመሃዘ ናይ ሓቂ ኣቦ ሬድዮ እዩ ግና ካብዞም ግኝታት ሓደ እኳ ብስሙ ዝጽዋዕ የለን ከም ጠዋሪ ዘይብሉ ሽማግለ ድማ ኣብ ድኽነት ምንባር ቀጸለ ኣብ 1917 ዓመተ ምህረት ፈረንጂ ቴስላ ኣብቲ ኣዝዩ ዝደኸየሉ ዓመታት ካብቲ ኣሜሪካን ኢንስቲትዩት ኦፍ ኤሌክትሪካል ኢንጂነርስ ሽልማት ሜዳልያ ኤዲሰን ከም ዝወሃቦ ተነገሮ ንሱ ግን ነቲ ሽልማት ኣይቅበልን ኢሉ ኣበየ ኣብ ቅድሚ ኣባላት ትካልኩም ንሓንቲ ሰዓት ኣብ ጃኬተይ ዝስኩዓ ሜዳልያ ክትውኒ ትደልዩ ኣለኹም ንስኻትኩም ንኣካላተይ ክትሽልሙ ትደልዩ ግና ንኣእምሮይን ነቲ ንትካልኩም መሰረት ዝኾነ ስራሕተይን ግን ኣፍልጦ ብዘይመሃብኩም ክጠሚ ገይርኹምን ኢኹም ክብል መለሰሎም ናይዚ ሕጊ ትርጉም ብዙሓት ሰባት ሳይንስ ብሓቅታት ዝምራሕ ስለ ዝኾነ ካብቲ ኣብ ዓለም ዘሎ ንኡስ ቅንኢ ነፃ ዝኾነ ይመስሎም ኒኮላ ቴስላ ካብኣቶም ሓደ ነይሩ ሳይንስ ምስ ፖለቲካ ርክብ የብሉን ኢሉ ይኣምን ነይሩ ንዝተሰመየ ስምን ሃብትን እውን ግድስና ከም ዘይብሉ ይዛረብ ነይሩ ንዓበየ ምስከደ ግን እዚ ኣተሓሳስባ እዚ ንስነ ፍልጠታዊ ስራሕቱ ከም ዘበላሸዎ ተረድአ ምስ ዝኾነ ፍሉይ ፈጠራ ስሙ ተታሒዙ ስለ ዘይነበረ ንሓሳባቱ ዝድግፉ ኣውፈርቲ ክረክብ ኣይከኣለን ንሱ ብዛዕባ ዓበይቲ ፈጠራታት ክሓስብ ከሎ ካልኦት ግን ነቲ ዘማዕበሎ ፓተንት ሰሪቖም ክብርኡ ንባዕሎም ወሰድዎ ኩሉ ነገር ባዕሉ ክሰርሕ ደለየ ኣብቲ መስርሕ ግን ሓይሉ ተጸንቀቐን ደኸየ ኤዲሰን ግን ተጻራሪ ቴስላ ነይሩ ንሱ ብሓቂ ዓብዪ ሳይንቲስት ወይ መሃዚ ነበረን ሓደ እዋን ክኢላ ሒሳብ ምዃነ የድልየንን ምኽንያቱ ሓደ ክኢላ ክቖጽር ስለ ዝኽእል ኢሉ ነይሩ እዚ ናይ ኤዲሰን ቀንዲ ሜላ ነይሩ ንሱ ብሓቂ ነጋዳይን ኣእዋጅን ወይ ፐብሊኪስት ነይሩ ኣብ ዓለም ዘለዉ ሓደስቲ ዝንባለታትን ዕድላትን የለልይ ድሕሪኡ ድማ ነቲ ስራሕ ዝሰርሑሉ ብሉጻት ሰባት ይቖጽር ነይሩ ዘድሊ እንተኾይኑ እውን ካብ ተወዳደርቱ ይሰርቕ ነይሩ ግና ስሙ ካብ ናይ ቴስላ ንላዕሊ ይፍለጥ ምስ ብዙሓት ምህዝዋዊ ነገራት ድማ ይተሓሓዝ ባዕሉ ቶማስ ኤዲሰን እንትዛረብ ኣብ ንግድን ኢንዳስትሪን ኩሉ ሰብ ይሰርቕ እዩ ኣነ ባዕለይ ብዙሕ ሰሪቐ እየ ግና ከመይ ጌርካ ከም ዝስረቕ ይፈልጥ እየ እዩ ዝብል እዚ እቲ ዓብዪ ትምህርቲ ናይዚ ሕጊ እዩ ከመይ ጻዕሪ ካልኦት ሰባት ከም እትጥቀም ምፍላጥ ኣብዚ ሕጊ ዘሎ ትምህርቲ ክልተ እዩ ቀዳማይ ናይ ሓደ ምህዞ ወይ ስራሓት ክብሪ ወይ ክሬዲት ልክዕ ከምቲ ስራሕ ወይ ካብኡ ንላዕሊ ኣገዳሲ እዩ ነቲ ክብሪ ንባዕልኻ ክትሕዞ ከለኻ ካልኦት ከይሰርቕዎ ወይ ኣብ ጻዕርኻ ተጸጊዖም ከይጥቀሙሉ እውን ክትከላኸለሉ ኣለካ ካልኣይ ዕላማኻ ንምስኻዕ ካብ ጻዕሪ ካልኦት ሰባት ምጥቃም ተምሃር ግዜ ሓጽር እዩ ኩሉ ነገር ባዕልኻ ክትሰርሖን ተፈቲንካ ሓይልኻ ክትጽንቅቕን ክትደክምን ኢኻ ካልኦት ዝሰርሕዎ ስራሕ ተጠቒምካ ናትካ ንምግባር መንገዲ ድለ ናብ ስልጣን ዘብጽሑ ቁልፍ ተግባራት ናይ ስልጣን ዓለም ልክዕ ከም ግዳማውያን እንስሳት ኣሰራርሓ እዩ ዘለዎ ሃዲኖምን ቀቲሎምን ዝነብሩ ኣለዉ ተጸጊዖም ብጻዕሪ ካልኦት ዝነብሩ ከም ዝብኢ ኣውሓ ዝበሉ እውን ኣለዉ እዞም ዳሕሮት ዓቕሚ ፈጠራ ስለ ዘይብሎም ነቲ ንስልጣን ኣገዳሲ ዝኾነ ስራሕ ባዕሎም ክሰርሕዎ ይኽእሉን እዮም ተጸቢዮም ካልእ እንስሳ ዝሰርሐሎም ዕድል ከም ዝረኽቡ ግን ኣቐዲሞም ይፈልጡ እዮም የዋሃይትኹን ኣብዚ ሕዚ እዋን ንስኻ ኣብ ሓደ ፕሮጀክት ክትጽዕር ከለኻ ካብ ፈጠራኻ ተጠቒሞም ክነብሩ ዝደልዩ ኣውሓታት ኣብ ልዕሊኻ ይንጃብዎ ኣለዉ ብዛዕባ እዚ ምምራር ወይ ከም ቴስላ ብሕርቃን ምቅጻል ትርጉም የብሉን ዝበለጸ ነገር ንርእስኻ ምክልኻልን ኣብቲ ጸዋታ ምስታፍን እዩ ሓንሳብ መሰረት ስልጣን ምሰንጸፍካ ንባዕልኻ እውን ኣውሓ ኩን ብዙሕ ግዜን ጉልበትን ኣድሕን ካብቶም ናይዚ ጸዋታ ክልተ ዓንድታት እቲ ሓደ በቲ ቫስኮ ኑኔዝ ደ ባልቦኣ ዝተብሃለ ዳሃሳሲ ክግለጽ ይኽእል እዩ ባልቦኣ ነታ ብሃብቲ ዝመልአት ከተማ ኤልዶራዶ ንምርካብ ዓብዪ ባህጊ ነይርዎ ኣብ መጀመርታ መበል 16 ክፍለ ዘመን ድሕሪ ብዙሕ መከራን ሞትን ኣብ ደቡባዊ ሜክሲኮ ናይ ሎሚ ፔሩ ሓደ ዓብዪ ሃብታም ሃፀያዊ ግዝኣት ከም ዘሎ ኣሰር ረኸበ
ነዚ ግዛኣት ብምውራርን ወርቁ ብምውሳድን ድማ ከምቲ ውሪ ኮርቴክስ ክኸውን ደለየ ግና እቲ ጸገም ንሱ ነዚ ግኝት እዚ ምስ ረኸበ እቲ ወረ ናብ ካልኦት ኣማኢት ወረርቲ ተዘርግሐ እቲ ጽዋታ እቲ ፍርቂ ሚስጥር ምሕላውን ንዙርያኻ ብጥንቃቐ ምክትታልን ምዃኑ ኣይተረድኦን እቲ ናይ ኢንካ ግዛኣት ድሕሪ ምርካቡ ድሕሪ ውሕዳት ዓመታት ፍራንሲስኮ ፒዛሮ ዝተባሃለ ኣብ ትሕቲኡ ዝነበረ ወተሃደር ንባልቡኣ ብሃገር ክሕደት ክኽሰስን ክስየፍን ገበሮ ፒዛሮ ድማ ነቲ ባልቡኣ ንዓመታት ዝደለዮ ሃብቲ ንባዕሉ ወሰዶ ካልኣይ ዓንዲ ድማ እቲ ስነ ጥበባዊ ፒተር ፖል ሩበንስ እዩ እሱ ኣብ ስርሑ ብዙሕ ጠለባዊ ሕቶታት ይቐርበሉ ስለ ዝነበረ ሓደ ኣሰራርሓ ዘርግሐ ኣብቲ ዓብዪ ስቱድዮ ብዙሓት ብሉጻት ሰኣልቲ ቆጸረ ንኽዳን ንመልክዕ ምድሪ ዝኸውን ማተርያል ወዘተ ብምምላእ ሓደ ዓብዪ ናይ ምፍራይ መስመር ብምፍጣር ብዙሓት ስእልታት ብሓደ ግዜ ክሰኣሉ ገበረ ሓደ ዓብዪ ዓሚል ክመጽእ ከሎ ነቶም ሰኣልቲ ንታሕቲ የውርዶም እሞ ንሱ ጥራሕ ኣብ ቅድሚ እቲ ዓሚል ኮይኑ ብዘደንቕ ቅልጣፈን ሓይልን ክስእል ይርአ እቲ ዓሚል ድማ እዚ ሰብ እዚ ብሓፂር ግዜ ክንድዚ ዝኣክል ስራሕቲ ክሰርሕ ዝኽእል ተኣምረኛ እዩ ኢሉ ብምድናቕ ይኸይድ ነበረ እዚ እዩ እቲ ናይ ዝሕግፍር ሓሳብ ክብሩ ንባዕልኻ እናወሰድካ ካልኦት ስራሕ ከም ዝሰርሑልካ ምግባር ተምሃር ሽዑ ንስኻ ከም ኣምላኻዊ ሓይልን ስልጣንን ዘለዎ ሰብ ክትረአ ኢኻ ኩሉ ስራሕ በዓልካ ክትሰርሖ እንተፈቲንካ ርሑቕ ኣይትኸይድን ኢኻ ዕድልካ ድማ ከም በዓል ባልቦኣን ቴስላን ክኸውን እዩ ዘይብልካ ክእለትን ፈጠራን ዘለዎም ሰባት ደሊኻ ቁጸሮም ወይ ስምካ ኣብ ልዕሊ ስርሖም ግበር ወይ ድማ ስርሖም ናትካ እትገብረሉ መንገዲ ድለ ሽዑ ፈጠረኦም ናትካ ይኸውን ንዓለም ድማ ከም በሊሕ ሰብ ትረአ ፍልጠትን ጥበብን ኣይዛክ ኒውተን ነዚ ኣብ መንከብ ግዙኣን ደው ምባል ስታንዲንግ ኦን ዘ ሾልደር ኦፍ ጌይንትስ ኢሉ ይጽውዖ ነይሩ እዚ ማለት ንሱ እቶም ዝረኸቦም ሓደስቲ ግኝታት ካብቲ ካልኦት ቅድሚኡ ዘመዝገብዎ ዓወታት ተሞርኪሱ ከም ዝረኸቦም ንምግላጽ እዩ እቲ ከም በሊሕ ሰብ ዝረኣየሉ ዝነበረ ዓብዪ ክፋል ሚስጥሩ ካብቶም ጥንታውያን ናይ ማእኸላይ ዘመን ከምኡውን ናይ ሪናይሰንስ ሳይንቲስታት ዝረኸቦም ሓሳባት ብንቕሓት ተጠቒሙ ናቱ ክገብሮም ስለ ዝኸኣለ እዩ ሼክስፒር እውን ካብ ፕሉታርክ ከምኡውን ካብ ካልኦት ጸሓፍቲ ትሕዝቶታት ዛንታ ባህርያትን ዘተን ይልቃሕ ነይሩ ምኽንያቱ ኣብ ስነ ልቦናን ብልሓትን ካብ ፕሉታርክ ንላዕሊ ክጽሕፍ ዝኽእል ሰብ ከምዘየለ ይፈልጥ ነይሩ ድሕሪኡ ዝመፁ ክንደይ ጸሓፍትኸ ካብቲ በዕሉ ሼክስፒር ዝሰረቆ ከም ዝተለቅሑ ንምግማት ቀሊል እዩ ስለዚ ዓለም ከምዚ ኣትሰርሕ ሎሚ ዘለዉ ፖለቲከኛታት ውሕዳት ጥራሕ እዮም ባዕሎም ዘረቦም ጽሕፉ ባዕሎም ዝዛረብዎም ቃላት ሓንቲ ድምፂ እኳ ኣየምጸሎምን እዩ ተዘለዎም ቅልጥፍናን ብልሓትን ኩሉ ካብቶም ጸሓፍቲ መደረኦም ዝረኽብዎ እዩ ካልኦት ሰባት ነቲ ስራሕ ይሰርሕዎ ንሳቶም ግን ክብሪ ይወስዱ እቲ ጽቡቕ ነገር እዚ ዓይነት ስልጣን ንኹሉ ሰብ ክፉት ምዃኑ እዩ ናይ ቀደም ፍልጠት ክትጥቀም ተምሃር ሽዑ ንስኻ ዋላ እኳ ንፉዕ ተለቃሒ እንተኾንካ ከም በሊሕ ሰብ ክትጥመት ኢኻ ብዛዕባ ባህርያት ሰብ ዓሚቕ ምርምር ዝገበሩ ጸሓፍቲ ጥንታውያን ናይ ስትራቴጂክ ኢላታት ብዛዕባ ዕሽነት ሰብ ዝጸሓፉ ታሪኽ ጸሓፍቲ ከምኡውን ከቢድ ጾር ስልጣን ከመይ ጌርካ ከም ዝጽወር ብተግባር ዝተምሃሩ ነገስታትን ፈላስፋታትን ፍልጠቶም ተቐሚጡ ይጽበየካ ኣሎ ብልሓቶም ናትካ ብልሓት ክእለቶም ድማ ናትካ ክእለት ክኸውን ይኽእል እዩ ንሳቶም ድማ መጺኦም ንሰባት እዚ ሰብ እዚ ናቱ ሓሳብ ኣይኮነን ኢሎም ኣይክነግሩን እዮም ሙሉእ ህይወትካ ብጻዕርን ብተደጋጋሚ ጌጋታትን ክትሓልፎ ትኽእል ኢኻ ወይ ድማ ነቲ ናይ ቀደም ፍልጠት ተጠቒምካ ዕላማኻ ክትሳኻእ ትኽእል ኢኻ ሓደ እዋን ከምቲ ቢስማርክ ዝበሎ ዓያሹ ብተሞክሮኦም ከም ዝመሃሩ ይዛረቡ ኣነ ግን ብተሞክሮ ካልኦት ክጥቀም መርጽ ኢሉ ነይሩ ቢስማርክ ጥራሕ ከይኮነ ወለድና እውን ብተሞክሮ ካልኦት ሰባት ምምሃር ከም ዝከኣል መለበመይ ትግበረኒ መለበመይ ትኽልአኒ ኢሎም ይምስሉ እዮም ኣብዚ ሓንቲ ጽውጽዋይ ዛየር ክንርኢ ኣባጋውዬ ሓርማዝ ጉማርን ኣብ ሓደ ከባቢ ብሓባር ይነብሩ ነይሮም ሓደ መዓልቲ ኣባጎብዬ ካብ መንገዲ ይርሓቕ ንስኻ ድኹም ክረግጸካ ኽእል እየ እናበለ ምስ ዝጭድር ዝነበረ ሓልማዝ ፊት ንፊት ተራኸበት እታ ኣባጋውዬ ኣይፈርሐትን ኣብ ዘላቶ ድማ ጸንዐት ተሓርማዝ ረገጻ ግና ክጭፍልቓ ኣይከኣለን
تاباقاوية أي تتعبه أتو حرماز أنا كما خحياليه بلتو تحرماز جنس حاغا رقيسو كم زي تشفلقان ترقد ما تبساچوا سلازي تاباقاوية نصبحيتو نقوهو ناب كرباء كمتسن حيلا كرئين حتتتو نصبحيتو صحي كيبرقت تاباقاوية ناب تروا وردت أو دما مستي كابناي ليتي مقبو تملسو نما يزاعتو زنبرا قمار تراخبت أتو قمار قمد قتا نورادر كما خا حيال مخاني وراردكا بلتو تو قمار بتزي مسل حساب صحاقا قنا تسمع تاباقاوية نويح قمد امتيان تو قمار أو أفو كحزو نسا هاي كساب تبل دما كتصبين قرتو شعو تاباقاوية نابتو كربات مليسا نتي زتصبيا زنبرن زحرقن حرما زرخبتو نتي كالاي جاف نايت قمد هباتو هاي مسبل كسحبو شعو من زيادة حيال كم زخونة كنرئينا بلتو دحريو نما خلت قمد قويان نبزيت الرئي اللو بوتا خيدا هاي لا جدرت تحرمازن قمارن دما تقوتاتتو كلت يوم مع رحيلي سلزنبروم قن حادقوا كسعري كالن أموداتان كلت يوم اتا باقاوية كم آتوم حيال مخانا آمنهم كابا باقاوية نمهارو كالوت كسرحو الكاز خيلو نقرات فتسمكا بعال خايت سرحيو زبليو اتا باقاوية كالوت سرح كم سرحو اللا قبرت كبروغن نبعلا وسدت مس كلت يوم حيلتي انسات معر سالسيت حيال كم زخونت كامنو قبرت حانت تاريخ نوسخ عور تدرهو عيناز طفت درهو مقبن مدلاي مريت مقعات تلامدت ولا كوا عورتي انت نبرت بتكهات مقعات قصلت اتا بصا زخونت نفعت درهو جن كاب قلنا كيرحقت اتا عورت درهو طر بزرخبت قطري اتا بصا تعيت درهو بقلطافه تاريو نبرت عوحا زفولشر كاب كلهم برخا زلو فطرتات اتزقل الهيوت زلو عوحا وي زفولشر كالوت بصعاري السرحو سراح ناتو سراح يخون اتنساتهم كدحنو زي مخالهم دما نعو توساخ مقبي يخون نتعوحا بزقبا تعذبو نسخا سراحك تسرحيخا نسو أبل عليخا يخلل اللو أي تكالسو نسخاون مسو تتصنبر بعال سلطان أوتوريتي بزوح زفلت نقر اللو هيوت جن حتصاريا هيوت بزي فلتت دما هيوت يكونتن سلزي كاب كل سب فلتت مئكاب بلوس من قديو بزي دما برهاز كالوت سبات نسخا كم كل زفلت أوراكل غيركا كبرن سمن تطري حدا قزي حق كم زلو يتقبرن كقلبتي خيليو نايز حق قلباتو ناي كالوت سبات سراح وي كبري نبعالخا موسادة طباباو زي كونلو قزيات اللو سلطان كان أبصنع مسرت زي تمسرتن تقوينو لسبات كاب تزقبون بوتا تدافع زلخاك تمثل تخيليخا بلوز تتكامي كإلت خالوتن مخوان بوتا خان زي نقنق خون اللو انت زي كوينو جن بمتلال كتخصص تخيليخا كالوت سبات أبتكبري كساتفو مفكاد نعلامخا معاس كم زقلقل مفلات أقداسيو بفلاي دما كابخان لعلي زخون حلافي أبزه اللو الأوان سسع زي مخوان أزيو أقداسيو بريزيدنت ريتشارد نيكسون ناو ريببليك تشاينا زقبرو تاريخاوي مبصاح مبقس حسابو نا هنري كيسنجر يونيرو بزينا كيسنجر بالحتنيا دبلوماسي دمان فتصيمو كساخاعي مخالن بزي كانت كيسنجر اتقعزو كم تسترخو عاوت اي مترخبون قنا اتكبري زو السدلو قزي مسمسة كيسنجر بطبابتي زعابة يقدا اتي كبري نبريزيدنت ريتشارد نيكسون حدقلو اتحقي صنيحو كم زفلت يفلت سلازنبرا نتبوتا نبعلو بموساد نتي نحصير قزي زنبرو سم كيبلاشو تتنققا كيسنجر نتصواتا ببلحات تصاويتو كابتوم أو تحتيو زلو سبات كبرن مسكانان يوسد نيرو نتي بعلو زعارو سراحقن نتوم كابون العلي زلو سبات بسأقا يهوم نيرو اتتصواتات صوت بزمن قديو كبرات تختاتلتي نسخاتكم بزسراحكم وسراح كالوت سبات تمسكينو ملو يفلتلو امبار إذا حق زي أيوم أو لعليكم تتغيمون بوا أبزغتسل
ብሕጊ ቁፅሪ 8 ክሳብ ንራኸብ ሰላም